دونیا کیمینه کئفدیر، کیمینه دهشت. باخ، بونلاری قانانا یازیغیم گلیر. دویوب دوشوننده اینسان سونونو، اینسانام، اینسانا یازیغیم گلیر. حیات یوللاریندا آغارتدیم بیر چای. آی ائللر، آتالار دئییب، عالیمدیر گئرچک. جوت اولسا میلچک، قالیب گله‌جک. تک اولان اصلانا یازیغیم گلیر. گؤرک بیر آخیر بندینی بیر تر ترپده بیلیرممی؟ هیند دئدی: «بئله منه لازیم دئییل، ای.» آی لله‌م، ای نه دؤولت، نه وار، دؤولتیم واریم، بوی، بوی. آی اوغلوم، ای بیر دوز ایل قال، آمان الله، بهمن کیمین آ بالام. هاردا ای دردی وار، باخ بو شعر یازانا یازیغیم گلیر. اؤلورم، وای، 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 بو یامان آمان. منه لازیم دئییل نه دؤولت، نه وار. دؤولتیم واریم بیر دوزگون ایلقار. آمان الله، بهمن کیمی هاردا دردی وار، باخ، بو شعر یازانا یازیغیم گلیر، اؤپورم، عشق اولسون.